او شٽ يار گنجو ته گم ٿي ويو. صاحب اهو گنجو ايترو جلدي ڪاڏي گم ٿي ويندو. لڀي پوندو توهان پريشان نه ٿيو. هتي ته ڪوئي نظر نه ٿو اچي. او دامن ڇڙا سهڻي هوندي بي وفا. هو پوائنٽ وارو اچي ٿو ان کان پڇون. پويان اچ منهنجي. نڀاڳا ڪنجهه جا مان ته توکي چيم مانجي پويان اچ تون ماري منهنجي اڳيان هلين ٿو صاحب جي اچ هاڻي پويون. او دامن ڇڙا سهڻي هوندي بي وفا. هي ته. او صاحب حڪم ڪيو. هتان هڪڙو همراهه ٽپريو آ تو ڏٺو ته ناهي؟ نه صاحب مان ته ناهي ڏٺو. تو ناهي ڏٺو؟ نه. يار هاڻي ته اسان جي اڳو ٽپي ويو اسان کي گم ٿي ويو آ نظر ئي نٿو. جيڪڏهن مان ڪوڙ هڻان ته پوء مون کي ڪهڙو فائدو ملندو؟ اسان کي هتي ٻيو ڪوئي نظريو نه تڏهن ڪري توکان پڇيوسي. توکي خبر ڪونهي منهنجو نالو آ صوبيدار بصر مان ناهيان ڇڏيندو مجرم کي ڪٽڻ ۾ ڪا ڪسر. ڏينهن ڏٺي جو توهان کان مجرم ڀڄي ٿو وڃي، صحيح طريقي سان توهان ڪم ڪونه ڪندا، پگهاريون ڇا جو کڻندا آهيو، هرو ڀرو ٽائيم نه وڃايو، مون کي وڃڻ ڏيو. اڙي بيهه ته، اسان کي پگهار سرڪار ڏيندي آ، تون ناهين ڏيندو ۽ ٻي ڳالهه اها آهي ته اسان کي عوام کان ئي خبر لڳندي آ ته مجرم ڪاڏي لڪي ويو آ، اسان تڏهن توکان ٿا پڇون. مان کان ٿا پڇو، هڪ دفعا مان چئي ڇڏيو آ، مان پنهنجين اکين سان چور نه ڏٺو آ، نه ڏٺو آ، نه ڏٺو آ، ان ۾ منهنجو ڪهڙو قصور آ، اهو توهان قانون جو فرض آ ته چور کي پڪڙو، هي 15 سيڪنڊ پهريان هتان چور هليو ويو آ، آ توهان کي نظر نه آيو، اهو ڪهڙي قسم جو قانون آ. ڀريو ڪو ڳلائڻ ۾ بدتميز آ، مان کي لڳي ٿو ته چور اهو آ. صاحب! انهي چور کي ته سلوار قميص پاتل هئي، انهي کي ته پينٽ شرٽ پاتل آ، اهو چور ناهي. ٻڌي ورتو صاحب، ان چور کي شلوار قميص پاتل هئي ۽ مون کي پينٽ شرٽ پاتل آ. لڳي ٿو ته توهان جي ديد ڪم نٿي ڪري، چشمو مٽايو. ٺيڪ آ ٺيڪ آ هاڻي گهڻي بحث نه ڪر. لڳي ٿو اهو چور ناهي، چور ڪوئي ٻيو هوندو. هل هاڻي هلون. هلو. تون ماري منهنجي اڳيان هلين ٿو صاحب جي، اچ هاڻي پويون. دامن ڇڙا سهڻي هوندي بي وفا دامن ڇڙا. او پوڙهي پوليس، هاڻي ته مان پڪڙجي پيو اٿم. لڪ لڪ، ڏسي نه وٺن. حرام خور ڊڄي ڇو پئين؟ مان چيو پوليس وارا موٽي آيا آهن. حرام خور هو ڏس پوليس وارا ويندا پيا آهن تارو ٽري ويو. ها. نڀاڳا پئسا ڏس ڪڍ ٻاهر ڪاٿي آهن پئسا. ها هاڻي پنهنجا عيش ٿي ويندا مهينو پاڻ کي محنت مزدوري ڪون ڪرڻي پوندي. موڳائي گهڻا پئسا هوندا؟ الائي ڪيترا پئسا هوندا پنهنجي ٽڪاڻي تي ٿا هلي ڳڻون پئسا هل نڪرڻ جي ڪر پير ڊاهه. وڏو ڪو نحوس اٿين تون ڀيڻا. جڏهن کان تون مان سان گڏ ٿيو آهين، مجرم مان کان ڀڳا وڃن ٿا. هاڻي تنهنجي ڊيوٽي مان ڪچي ۾ هڻايان ٿو، مقابلي ۾. نڀاڳا ڪنهن جا هجا؟ آه دامن ڇڙا، سهڻي هوندي بي وفا. ڏڍ ڦٽيا، وارو ڪر پنهنجو ٽڪاڻو اچي ويو. هاڻي پئسا مون کي ڏي ته پئسا ڳڻون. وزن جي حساب سان مون کي خبر لڳي ويندي ته پئسا هي ڪيترا آهن. وزن جي حساب سان مون کي پورا 10 لک روپيا لڳن ٿا. موڳا، مون کي پنهنجو حصو ته ڏي نه. حرام خور ڏيانء ٿو گهڻو تاولو نه ٿيندو ڪر. هي وٺ 50,000 روپيا وڃي عيش ڪر. موڳا، هر ڦيري مون کي پئسا گهٽ ڇو ڏيندو آهين؟ گهڻو مغز ماري نه ڪر مان وٽ ايترو ٽائيم ناهي. هي وٺ 50,000 ٻيو ٿي وڃي عيش ڪر. هاڻ ڳالهه ٻڌ. ٻئي چڪر وڏو داء هڻنداسي، پوء پئسا پاڻ آڌي آڌ ڪنداسي، ان کان به ڊبل رقم ڏيندومانء. موڳي جي مار، خبر نه چار.